عورت ذات جيڪڏهن پنهنجي ٻچن کي تربيت ڏيندي ايندي، پنهنجي ٻچن کي سينگاريندي، سنواريندي، پنهنجي ٻچن کي ادب اخلاق سيکاريندي ته ان عورت جي سڄي خاندان ۾ تعريف هلندي آهي، چرچا هلندا آهن. يقين ڪيو نه جيئن چاهيو ٿي نه ته اسان جي مڙس جي دل ۾ محبت وي ته پنهنجي ٻچن کي سينگاريو، انهن کي سٺي سٺي تربيت ڏيو، انهن کي سنواريو، ڇو ته مرد حضرات ٻار ويچارو ٻچن جي پيٽ جي خاطر ڪيترو تڪليفون ڏسندو آ اها ان مرد کي خبر هر هر مرد جي پنهنجي پنهنجي تڪليف آ. ڪو ڪهڙي تڪليف کان ٿو گذري، ڪو ڪهڙي تڪليفون ڪري روزي ٿو ڪري، ڪو ڪهڙي تڪليفون ڪري بازارن ۾ گهمندو ٿو وتي روزي جي لاء ۽ اهو مرد جو گهر اچي پنهنجي ٻچن کي ڏسي ته سينگاريل به نه هجن، گوبا منهن ۾ لڳل هجن ته اهو پنهنجي زال سان ڪهڙي محبت ڪندو. مرد حضرات جي ڪمزوري آ ته پنهنجي ٻچن کي جڏهن سينگاريل ڏسندو آ نه ته ان جي سڀ تباهيون ختم ٿي وينديون. ان ٻچن کي سينگاريل ڏسي خدا جو قسم پنهنجي زال سان محبت وڌائڻ لڳندو آ. ٻهراڙي جون مايون ڏسو، هيئن ٻارن کي قميص وات ۾ آ، ڪولر جي ٻجهي نڪتي پئي آ، ها سلوار لٿي پئي هوندي اٿن نه ويچارن جي، ڪولر جي ٻجهي نڪتي پئي آ يا للي يا لڏندي اٿن اهي گهمندا آهن نه ويچارا، هاڻي انهن جي منهن ۾ گوبا لڳل هوندا، پوء اهي مرد ٻاهرو ڪمائڻ جي لاء جيڪي واپس اچن ته اهي جو پنهنجي اولاد کي ڏسن ته رهندو ڏسن نه هڪڙا توائي ۾، وري ٻي اولاد کي ڏسن اها توائي ٻي، وري به اها توائي زالين مان نه ڪڍندا ٻيو ڪنهن مان ڪڍندا. بابا منهنجي چوڻ جو مقصد اهو آ مرد حضرات ٻاهري بازارين سان جنگ لڳ هيئن جنگ ڄڻ وڙهندو آ ايتري تڪليف ڏسندو آ پنهنجي ٻچن جي پيٽ جي خاطر جڏهن اهو گهر ايندو آ پنهنجي ٻچن کي ڏسندو نه سينگاريل ته هن جو سڪون وڌندو ويندو اهي ٽينشن ختم ٿيندا ويندا. الله جو قسم غلط ڳالهه ڪونه ٿو ڪيان جي چاهيو ٿي ته منهنجي مڙس جي دل من مون سان وڌي وڃي تون ٻچن کي سينگارڻ لڳ ٻچن کي سنوارڻ لڳ بعد ۾ ڏس تنهنجي مڙس جي دل ۾ ڪيتري تنهنجي لاء محبت ٿي ويهي آزمائي ڏس نه مان جيڪي ڳالهيون توهان سان رکان ٿو نه اهي توهان جي فائدي جا فائدي جي لاء ٿو رکان توهان ڪنهن جي مائرن جي ٻچڙي آهيو اها مرد جي ڪمزوري آهي پنهنجي ٻار کي سينگاريل ڏسندو نه ته يقين ڪر نه ان سينگاريل ٻارن جي صدقي ٻچن جي ماء سان اها محبت وڌائڻ لڳندو. اهو گهڻو زياده طور خبر اٿئي ٻهراڙي ۾ گهڻو هوندو اٿئي ٻارن کي گوبا لڳل هوندا ائين قميص وات ۾ هوندي سلوار لٿل هوندي ها ائين منهن ۾ مٽي هوندي پوء اهي مرد پنهنجي زالن کي موچڙا نه هڻندا ٻيو هنن کي ڇا مٿي تي بيهاريندا؟ اڄ کان وٺي هڪڙو ڪم ڪر، پنهنجي ٻچن کي سنوارڻ لڳ، سينگارڻ لڳ، ان کي ادب اخلاق سيکار، ان کي سٺيون سٺيون ڳالهيون سيکار، ان جي وات ۾ گار نه هجي، تون اولاد کي تربيت ڏي، انشاء الله تون پنهنجي مڙس جي دل ۾ پنهنجي لاء محبت پوء ڏسجانء. نه ته منهنجو سر ڪٽجانء. عورت عورت سر نه ڪٽ سگهندي. نه ٿين الله جو قسم ڀلا ڪمينٽس غلط لکجانء. سمجهين نه. هن ڳالهه تي عمل ڪجانء. آزمائي ڏسو.